بیا پدا غیرت بلوچی چاکری دیوانے کنیں، نوکیں عہدے و دوبر نوکتریں پیمانے کنیں۔ نوکیں عہدے و دوبر نوکتریں پیمانے کنیں۔ زوت سرگریں پہ منزلاں دیرا چہ دیرتریں۔ زوت سرگریں پہ منزلاں دیراں چہ دیرتریں۔ بندیں سرینا ہملی چو بندرا کلمتیں توپانے کنیں۔ پرمڑاہیں دیوان سلامت بات ئے، وشیانی منگیرا بات ئے، ہچ وڑیں سکی و سوری مگندات ئے۔ واجہ عظیم دہکان ءَ منی توار جنگ ءِ ٹیم ءَ گوشت کہ مئے سنگت بیتا قادر بخش، بلے ما آئی ءَ اے گپ پیسرا ہم وضاحت کتا، مرچی ہم وضاحت کنگ لوٹاں کہ ما پیسرا ہم تئی سنگت بیتگاں، مرچی ہم تئی سنگتاں اور آیوکیں وہدا ہم تئی سنگتاں، چیا کہ مئے فکر، مئے سوچ، مئے حیال یکیں اور آ سوچ، فکر محور مئے وتی راج، مئے وتی قوم، آئی دیمروی ایں، آئی اکنامیکل میدان ءَ دیمروی ایں، آئی پولیٹیکل میدان ءَ دیمروی ایں، آئی لبزانک میدان ءَ دیمروی ایں۔ اے منی تئی دوئینانی مول متا یکیں، کشک بلے جتا جتا آں، بلے مئے تئی مول متا یکیں۔ مرچی ما ادا واجہ عثمان غریب ءِ کتاب ءِ دیم دراہی ءِ سلسلہ ءَ جمع بیتگیں۔ ما کتاب و نہ ونتا، لیکن ما ہمینچو گوشگ لوٹاں کہ یک شاعری ءِ یا یک ادیبی ءِ، یک زانتکاری ءِ یک کتابے تک رسگ وت یک بلاہیں کارنامہ ئے۔ یک کتاب بظاہر کہ است مئے دستا کہ 100 صفحاتانی سرا مشتمل ایں، لیکن آئی پشتا یک بلاہیں جدوجہدے، بلاہیں محنتے، بلاہیں تاریخے اور یک من سمجھاں سرپد باں کہ یک مستقل مزاجی ہم ہوار ایں کہ آ کتابی ءَ تک رو سر بی۔ ما مرچی باندا بچاریں، مئے کراچی تہا بہ بی یا ملیر، اسپیشلی من گوشگ لوٹاں، و بلوچستان بھی تقریباً سیم سیم، برابر برابر ہمے پوزیشن ما سرپد باں کہ مئے پوریں معاشرہ تہا، مئے پوریں کلچر تہا چہ ادب، شاعری گوما دلچسپی کم بیانے روگیں۔ مئے کہ استیں ورنا ادب و شاعری ءَ چہ و لبزانک ءَ چہ دیرتر بیان آں۔ اے ملیر ءَ تو ما سرپد باں کہ گیشتر و تک ہمے گوشگ ءَ من کہ استیں چک و پد نہ باں کہ ادا ادبی اور علمی اور لبزانکی و شاعری کار وتی کہ استیں ہما آخری مرحلہ انت کہ وتی ہما اختتام ءِ نیما روگیں، خاتمہ ءِ نیما روگیں۔ تو چوشیں پروگرامے بئیگ کہ استیں من سرپد باں کہ ہما اوشتاتگیں آپ ءَ ڈوکے جنگ ءِ وڑیں و ما سرپد باں کہ ایشی ءَ چہ دیمترا کہ استیں پدا نوجوانانی تہا و ادے ورناہانی تہا، ادے شاعر کہ وتی لوگا ٹپ اتگ شاعری کنگا منی وڑا، ہمایانی تہا بھی یک دلچسپی پیدا بی و آ کہ استیں پدا ظاہر باں و پدا کہ استیں چوشیں دیواناں سرجم کناں۔ اے دلچسپی منی کہ استیں مئے زانتکار نشتگاں، بلے من سرپد باں آئی ءِ کئی سبباں، آ چند سببانی سرا من چمشانک دئیگ لوٹاں مرچیگیں دیوانا شمئے اجازت ءَ چہ کہ یکے من سرپد باں کہ یکی جواب و ساحر لدھیانی ءَ وتی شعر توکا داتا کہ مفلسی حس لطافت مٹا دیتی ہے، مفلسی حس لطافت مٹا دیتی ہے، بھوک تہذیب کے آداب بھلا دیتی ہے۔ ما کہ استیں غریبیں قومیں، غریبیں راجیں، پشتا پشکپتگیں راجیں، و مئے اے نیزکاری، اے غریبی، اے نزوری وت اے گپ ءِ یک بلاہیں سببے کہ ادے نوجوانانی دلچسپی ادبا چے، لبزانکا چے، شاعریا چے دیرتر بیان ایں۔ یک بلاہیں سببے وہ ہمشی غریبی و مفلسی۔ و حس لطافت کہ استیں ہما وھدی بی جب انسان خوشحال بی، انسان کہ استیں درستیں حساب کتاب پورا باں، گڑا ای حس لطافت برقرار بی، نہ تہ دومی صورتا ہمے صورتحال جو ما ادا ملیرا گندگیں، کراچیا گندگیں، و بلوچستانا کمے بہتر پوزیشن ایں، لیکن ملیرا من سرپد باں اسپیشلی پوزیشن باز کہ استیں خراب کنڈیشن توکا موجود ایں اور دیمترا کہ استیں منا کہ استیں خراب تر ہم گندگا آئے گی مزید۔ لیکن چوشیں پروگرام کہ اگاں وقتاً فوقتاً بہ باں تو اے دلچسپی پدا دیما رو۔ یک دومی سبب من سرپد باں کہ استیں مئے کہ شاعراں و مئے کہ ازمکاراں مئے کہ ادیب آں، آ وتا مئے معاشرہ ءِ توکا رول ماڈل بنائینگا ناکام بیتگاں۔ واجہ اسحاق خاموش، ٹھیک ہے نا؟ من ہمے سرپد باں کہ مئے کہ ازمکار آں، مئے کہ ادیب آں، مئے کہ شاعر آں، ایشاں وتارا کہ استیں رول ماڈل بنائینگا اے ناکام بیتگاں۔ آئی وجہ ایشی کہ مئے کرا کہ استیں ما بچاریں، اگاں ادا محفل موسیقی بیاں، آ بھی شاعری ءِ گوما ریلیٹڈ چیزاں، ادب ءِ گوما ریلیٹڈ چیزاں، لیکن آ اودا کہ ہما ازمکار کئے، آئی کہ ہما شپا پوزیشن ایں، گڑا دیما نندوکیں دیوان ءِ کہ استیں کماش یا کہ استیں راجی سروک یا راجی مردم چے وڑا وتی چکاں پدا ہما وڑیں محفلاں راہ دیاں، او کہ استیں چے وڑا کہ استیں آئی ءَ وتی چک ءِ رول ماڈل بنگا کلاں۔ تو ما سرپد باں کہ مئے شاعراں، مئے ازمکاراں، مئے ادیباں کمے باز اے چیزانی خیال بکناں و کمے باز وتارا اے گندکاریاں، منشیات وغیرہ چوشیں چیزاں چہ، نشہ ءِ چیزاں چہ وتا دیر بداراں، تاکہ آ معاشرہ ءِ تہا یک رول ماڈل ءِ شکل ءَ کہ استیں دیما بیایاں اور نوجوان ادا مئے کہ کماشاں، مئے کہ بزرگاں، مئے کہ سروکاں، آیانی دماغ تہا اے نشتہ کہ اے کہ استیں فیلڈ ءِ مردم ہستاں ہی ہمے کاریگاں، آیانی کہ استیں وڑ و ڈول ہمشیں، پمشکا من سرپد باں یک و سببے ہمے بھی ہستیں۔ و دگہ سیمی سبب کہ استیں مئے ادے کہ ادبی گلاں، ادبی گلاں نی کہ استیں ہم نزوری ایں اور ادے پولیٹیکل جو قیادت ایں کہ ادا اقتداری سیاست کنگیں، بزاں پارلیمانی سیاست کنگیں، ہمایانی بھی نزوری ہستاں۔ آ چوشیں پروگرامانی تہا دلچسپی نہ زیراں، آ بھی نیایاں۔ اور دومی مئے ادبی گل آیاں وت بھی وتارا چہ دیرتر داراں، کدی بھی کہ استیں آیاں وتی پروگرامانی تہا نہ لوٹائیناں، یک مخصوص دائرہ ءِ تہا بنداں، ہما دائرہ ءَ چہ درآیگ کہ استیں ہچ وڑا تیار نیاں۔ یقیناً ما سرپدیں کہ شمئے سوچ، مئے سوچ تہا اے فرق ہستیں کہ ما جتائیں کشکے آں، شما جتائیں کشکے آں، لیکن ہرچ مردمے کہ پارلیمانی سیاست کنگیں، آ لازمی نہیں کہ آ کہ استیں آ غدارے، آ قوم دشمنے، آ راج دشمنے، آ بہا بیوکے۔ اے وڑ نہیں نا۔ ہمایانی تہا بھی شریں ہستاں، شریں شوہاز کنے اور ہمایاں وتی نزدیک بیارے، ہما محفلان تہا بلوٹائینے اور شمئے محفلانی گیدرنگانی کہ استیں مردمانی تعداد بھی آئی ءَ چہ گیش بھی۔ اور دومی گپ اشی کہ اے فکر کہ استیں ختم بھی، چہ پولیٹیکل لیڈر ہرچی ایں، آ کہ اگر سیاسی اقتدار سرا ایں تو آ کہ استیں مزنیں طاقت ایں۔ پولیٹیکل اقتدار ءِ بلائیں طاقت ایں، آئی ءَ کہ استیں شما بچارے وتی کشکرا، شمئے، ما کہ استیں باز ڈیپ ءَ نہ رواں، گہرائی ءَ نہ رواں، لیکن پولیٹیکل قیادت ہر کہ استیں مردمے دستا بیتا، ہر کہ استیں راجے دستا بیتا، گڑا ہما راج ءِ، ہما راج ءِ لبزانک بھی دیما شتا، ہما راج ءِ کہ استیں معاشی ترقی بھی دیما شتا اور ہر وڑا چہ خوشحال بیتا۔ تو ایشاں اے چیزانا کہ استیں ہما وتی سوچ ءِ محدود دائرہ ءَ گوں ہٹ مکنے، آیاں وترا چہ نزدیک بیارگ ءِ کوشش کنے۔ اور دگو جو سیاسی اکابرین آیاں بھی من شمئے اے اسٹیج ءِ توسطا چہ گوشگ لوٹاں کہ آ بھی وتی زبان ءِ، وتی لبزانک ءِ، وتی شاعری ءِ دیما برگ واسطہ کہ استیں ایلے پروگرام ءَ بہر بدیراں، چیا کہ اے گپا یاد بکنے کہ لبزانک، شاعری اے زبان ءِ ملکیت آں، خزانہ آں۔ اگر زبان ءِ ملکیت اور خزانہ ءَ کہ استیں ما گار کنیں، گڑا زبان گار بیگا دیر نہ کن، یاد بکنے گپا منیگا۔ و مرچی مئے زبان، مئے کلچر کہ استیں گار بیگ نیما روگے۔ مئے کلچر ءِ حوالہ ءَ چہ ادا پیسرا کہ استیں ما 2 مارچ ما منائینتا کراچی ءَ، ملیر ءَ، اور باز کہ استیں وشیں گیدرنگ بیتگاں، لیکن پدا ما وتی ہمے کاؤنٹر ذہنیت ءَ چہ آ پروگرام بھی بند کتگاں۔ حالانکہ مئے ہمے ورنا کہ ایشی ءِ مخالف بیتگاں، آیانی ہچ نقصان نہ بیتا۔ مارا مجموعی طور پر کہ استیں یک روچے جمع بیگے، ہور بیگے موقع ملتا و یک دگرا وتی خیالاتانی شیئر کنگے موقع ملتا، لیکن ما پدا وتی کنٹ ذہنیا گوں، وتی کہ استیں ہما نیرو مائنڈڈ کہ استیں گوشنتی، ہما نیرو مائنڈیا گوں کہ استیں آ دائرہ بھی بند کتا، آ پروگرام بھی بند بیتگا۔ مرچی ما کہ استیں ہچ وڑا کدی باز مشکل سرا یک یک جاگہ جمع بیں۔ و ما شما کہ ہرچی دا مثبت سوچ داروکیں مردم ہرچی کہ اسٹیجا نشتا، ہرچی کہ جہلا نشتا، آیاں چی دزبندی کناں کہ وتی دائرہ وسیع بکنیں۔ فکرا کہ استیں، فکر کدی کہ استیں، فکر درمیانہ کنٹراسٹ بیاں، لیکن آ کنٹراسٹ بیگے باوجود یک نکاتی، دو نکاتی الائنس بھی بیاں۔ مئے شمئے درستانی کہ استیں ادا مقصد وتی راج ءِ، وتی راجی کلچر ءِ، راجی زبان ءِ دیم روی ایں، تو مارا لوٹی کہ ما کہ استیں پدا اے معاملہ ءِ توکا بھی کم سے کم یکجہتی بکنیں۔ و یاد بکنیں کہ ہمیشہ سیاست کہ استیں فلکچویٹ کاں، او کہ استیں آئی توکا فلیکسیبلٹی آ بدل بی۔ لیکن شاعری اور لبزانک کہ استیں مستقلیں چیزے۔ مرچی ما دنیا ءِ اگر تاریخ ءَ بھی بوانیں تو ما مرچی گا چہ کہ استیں 5000 سال پیسریگیں شاعراں و زانیں بلے حاکماں نہ زانیں، ادیباں زانیں بلے حاکماں نہ زانیں۔ تو ایشی مطلب ایشی کہ شاعری دائمی ہے اور سیاست دائمی نہیں۔ ما شاعری ادب ءِ معاملہ ءِ تہا وتی توکا فلیکسیبلٹی، لچک پیدا بکنیں، وتی جو سوچ ہے کہ ما بنائینتا، وتی یک ذہنیت بنائینتا، آ ذہنیت ءَ ختم بکنیں۔ گرمی باز ہیں، میں زیادہ ٹائم نہ دیراں۔ شمئے منت واراں کہ شما منا گوش داشت۔ منت واراں واجہ۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن۔